فولدر. سلام من الله عليكم ورحمته تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في هذا الفيديو الجديد على قناة فاتح. إخواني اليوم الحلقة الثانية من دورة بايثون، واليوم راح نهيئ يعني بيئة التطوير. لا داعي لي يعني كيفية التحميل. راح نحط لكم يعني روابط خاصة بالبايثون والفيجوال ستوديو كود، يعني أسفل أو في صندوق الوصف. ويعني قوموا بتحميل، يعني التحميل سهل، يعني لا داعي لشرح هذه الأشياء. وأيضا حتى التثبيت هو سهل جدا. next أو suivant وما إلى غير ذلك. المهم نقوم بالدخول إلى Édition, barre des Op 64, V, folder view list, V, Venom Acram, V, Visual Studio Code 22 sur Studio Code. Visual Studio Code, document, vide. إخواني الكرام، عند الدخول إلى الفيجوال كود يجب أولا أن يكون بايثون يعني مثبت. نعم، يجب أن يكون البايثون مثبت. إخواني الكرام، هذه الواجهة خاصة Ouvrir un dossier, lien, titre, Visual Studio. titre, liste de 2, lien, ouvrir un dossier. ouvrir un dossier يعني قبل أن تبدأ في العمل قم بإنشاء مجلد، يعني سواء في سطح المكتب أو في أي مكان يعني تريده. المهم إنشاء مجلد، ثم بعدها تنشئ ملف، يعني الملف خاص بالمشروع داخل هذا المجلد. المهم سوف نتطرق لكل هذا إخواني الكرام في الحلقات القادمة إن شاء الله. المهم اليوم قلنا لنعتبر أننا قمنا بتثبيت البايثون 3.9.1، هذه يعني آخر إصدار، وندخل إلى الفيجوال ستوديو كود. هو محرر يعني أكواد، يدعم يعني أغلب اللغات، إذا لم نقل جميع اللغات: البايثون، الجافا، جافا سكريبت، ASP.NET، رياكت، ناتيف، يعني كل اللغات، الدارت. المهم أي يعني كل اللغات. لنقوم بتهيئة يعني لنقوم بتهيئة البيئة. أولا نقوم بالدخول إلى Fichier sous menu. شريط القوائم، لنذهب إلى فيشي أو فايل، ثم ننزل إلى rétablir le fichier. ثم ننزل إلى Préférence sous menu. Preference أو التفضيلات. Paramètres CTRL+, 1/9. نضغط على يعني القائمة الفرعية التي تندرج تحت Preference. نجد Paramètres extension. ما يهمنا هو Extension. Rechercher. هذه يعني Visual Studio Code يعني يعمل بالإضافات، بما أنه يدعم جميع اللغات تقريبا، فهو يدعم جميع يعني هذه الإضافات. هي تكون همزة وصل بين Visual Studio Code وبين المترجم الخاص بتلك اللغة، مثلا C++ أو الجافا وما إلى غير ذلك. المهم إخواني الكرام، هنا نقوم ب Nous ne pouvons pas vous connecter. Y 443 هنا نقوم بكتابة بايثون H O N 394 وتثبيت الإضافة الخاصة بالبايثون. Python. نعم إخواني الكرام، Extension list. ها هي بايثون Python 2020.12.4. 22.12. Python 2020.12.424 452 560. تقوم بتثبيتها وفقط هكذا. Barre d'outils. Gérer bouton. أنا تظهر لي جيري أو مناج. المهم هذه يعني الإضافة، يعني هذه الإضافة هي مثبتة أيضا، قمت بتثبيتها من قبل. Barre d'outils. Installer bouton. Installer cette extension. نضغط على انستالي أو انستال فقط، يعني ليست هناك يعني صعوبات. نضغط على انستالي ثم سوف تثبت يعني الإضافة.
عند تثبيتها إخواني الكرام سوف نقوم بالعمل عليها. نعم إخواني الكرام، المهم هذا يعني كل شيء. لكي نقوم بالتجربة إخواني الكرام سوف نكتب فقط على سبيل التجربة وليس على سبيل يعني الشرح، على سبيل التجربة فقط لكي نرى barre d'outils installer bouton installer أن الإضافة تعمل مع البايثون. نعم إخواني الكرام. Python rechercher des documents lien ouvrir un dossier or نذهب ouvrir un dossier مثلا، أو نقوم بإنشاء مجلد جديد. folder view list visual clic droit contexte في سطح المكتب. paramètres d'affiche nouveau dossier 1 sur 12 folder view list édition مثلا my first project M Y espace F I R S T first espace P R O J E C T my first project 23 sur. نعم إخواني الكرام my first project. الآن bienvenue إلى Visual Studio Code و lien ouvrir un dossier or lien nouveau fichier hors de liste titre niveau de démarrer ونضغط على ouvrir un dossier هكذا. ouvrir le dossier dialogue dossier édition vide. نقوم بالبحث عن المجلد الذي قمنا بإنشائه قبل قليل. vue d'éléments liste non bouton part arborescence niveau de bureau réduit 1 sur 1. نذهب إلى espace vue d'éléments liste fat non sélectionne my first project 2 sur 1. my first project espace non bouton dossier édit sélectionne annuler bouton sélectionne S bienvenue. نضغط على sélectionner un dossier أو select folder المهم أيا كانت اللغة. document liste de 2 éléments nouveau fichier lien document lien ثم نضغط على nouveau fichier. lien ouvrir un dossier or lien nouveau fichier نحن الآن في داخل المجلد 26.0.2 bienvenue my first project bienvenue. هو bienvenue أو welcome my first project يعني نحن داخل المجلد. hors de liste titre niveau de démarrer liste de 2 éléments lien nouveau fichier. ثم نضغط على new file أو nouveau fichier هكذا. intitulé d'un éditeur autocomplétion multi يظهر لنا untitled يعني بدون عنوان. قبل هذا يعني سوف نقوم بكتابة أول كود vide لكي نرى أن البايثون يعمل بشكل جيد. سوف نكتب يعني كود لكي نرى فقط، وهذا كما قلت لكم على سبيل التجربة وليس على سبيل يعني الشرح. يعني كل ما سوف يكتب الآن يعني لا تقلقوا، كل ما سوف يكتب يعني راح نتحدث عليه في يعني في وقتهم في الحلقات القادمة إن شاء الله. N O N N U accent grave M non espace égal espace parenthèse gauche apostrophe I N N apostrophe parenthèse espace I N P U T input espace apostrophe parent apostrophe E N T R entrée espace V O T R E votre espace A N sur O M non 1 sur 1 intitulé d'un éditeur auto parenthèse vide par M O M parenthèse droite M O N S E R N E apostrophe parenthèse go T parent apostrophe E N T R E S V O T R E S N O M parenthèse droite M parenthèse droite apostrophe M parent vide nom égal input entrez votre nom. يعني نقوم ب نكتب يعني بالعقل باش تستوعبوا N ماذا يكتب. T print parenthèse gauche apostrophe
N. Suggéré. Intitulé d'un édit. B. I. E. N. B. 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 V. E. B. B. N. U. Bienvenue. Espace. Espace. Guillemet. Guillemet. Apostrophe. Virgule. Espace. B. Sujet. Intitulé d'un édit. N. O. M. Non 1 sur 1. Parenthèse droite. Intitulé d'un éditeur auto. Print. Bienvenue. Non. نعم أخواني الكرام، قمت بكتابة يعني كود صغير يطالب يعني يطلب منا إدخال اسم، يعني يعني يطلب منا أننا ندخل الاسم جانا. وكما قلت لكم إخواني الكرام، هذا فقط على سبيل التجربة. يعني كنت قادر أن ندير تاع هذا وورد، ولكن هذا وورد يقوم فقط بطباعة الكلمة ثم يخرج يعني البرنامج، يعني يقوم ب يعني ما يبقاش في الشاشة. ماذا بيا قلت أني نجرب بتطبيق يسمى ببرنامج يتفاعل مع المستخدم لكي ترون ماذا يحدث. وهذا كما قلت لكم لتجربة فقط الإضافة وتجربة البايثون بأنه يعني يعمل بشكل جيد. نقوم أولا بحفظ الملف. Enregistré sous dialogue. Nom du fichier. Liste des rôles en traduit. Édition. Sélectionner nom égale T. Test. E. S. T. E. Type. Liste des rôles en texte brut réduit. نختار البايثون فايل. P. Property. Type. Liste. Swift 40. SQL 40. Shell script. Shadel. Cert. SCS. Rust. Ruby. Raz. ERT. Python 38 sur 58. بايثون هكذا. Enregistrer sous dialogue. Enregistre. Annuler bouton. نقوم بحفظه داخل adresse. المجلد الذي قمنا بإنشائه. Search et Dbox édition. Module de commande arborescence. Bureau réduit 1 sur 1 niveau 2. نعم. Bureau. Module. وفي Adresse barre doute. Annuler bouton. Enregistrer bouton. Espace. Nom égale input. Entrez votre nom. Plus un titre. نعم إخواني. Oblivion test.py. myf test. ها هو الآن أصبح test.py. باي إخواني الكرام أو py هو الامتداد الخاص بملفات يعني source فايل الخاص بالبايثون. نقوم بالضغط على F5 لكي نقوم بتنفيذ الكود هكذا. Entrée rapide liste. Python file. Debug. ثم نضغط على Python file هكذا. Test.py éditeur autocomplétion. Microsoft Windows Vert. Débogage démarré. ديبوغاج ديماري. Terminal 1. Python debug console. يخرج يعني هنا هذا الترمينال يدعى بالكونسول. الكونسول هو المكان الذي يعني توجد فيه النتيجة الخاصة. Terminal 1. Python debug console édition. سوف نقوم بكتابة اسم مثلا. ها هي entrée votre nom، يعني هو الآن يطالبنا بإدخال اسم، وعندما ندخل اسمنا سوف تظهر لنا bienvenue. سوف نرى نكتب مثلا فاتح هكذا. F A T E H FAT. Bienvenue FAT. Débogage arrêté. هذا قد ظهرت bienvenue فاتح، ثم انتهى يعني البرنامج. هنا نهاية البرنامج. نعم إخواني الكرام، كان هذا الفيديو إخواني الكرام آمل أن ينال إعجابكم. يعني إخواني الكرام ندعوكم للاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. وأيضا إذا أعجبكم الفيديو وإذا يعني أفادكم ولو بالقليل إخواني الكرام ادعمونا باللايك لنستمر في نشر المزيد. نلتقي في فيديو جديد إن شاء الله، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.